السلام عليكم ورحمة الله وبركاته. يقول الله سبحانه وتعالى في الحديث القدسي. الحديث القدسي هو يعني الرسول صلى الله عليه وسلم يروي لنا ما قاله الله سبحانه وتعالى، يعني هذاك الكلام اللي في الحديث كلام الله، كلام مقدس، نقول الحديث القدسي. يقول الله سبحانه وتعالى: ما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضته عليه. اللي راه بيقرب من الله سبحانه وتعالى وينال درجة القرب بالفرائض، الصلوات الخمس، اللي مش متحجبة تلبس الحجاب الشرعي، حاجة لا يرضاها الله راني نديرها نحبسها، رانا وصلنا لدرجة القرب. وما زال يتقرب إلي عبدي بالنوافل حتى أحبه. هنا وصلنا للصح، شيء عظيم اللي راه بينا محبة الله سبحانه وتعالى، يتقرب إليه بالنوافل، السنن الرواتب، صيام الاثنين والخميس، صيام الأيام البيض، مثلا أي occasion تاع صيام كيما شعبان، كيما العشر تاع عيد الأضحى، كيما هادو هما النوافل. أي نافلة، الصدقات، نكثر من الصدقات، صلاة الضحى، كاين قراءة القرآن الكريم، كاين بزاف نوافل.